جاتے طالب دعا راہب بڑا خوش ہویا جب ٹوٹ لگا راہب نو پتہ چل گیا کہ میرے ساتھ پتر مل گیا جڑے بزرگ وچ بیٹھے انہاں واسطے فکرا پڑن لگا جوان بھی سمجھ دے میری گل نہیں سمجھ آ رہی بسم اللہ مولا تو سلامت رکھے تے راہب خوش ہو کے جناب دے واسطے گل کیتی جی جناب سنا رہے ابن علیوں نام تمہارا اللہ ابن علیوں نام تمہارا دل میں بسا کے کیا کہنے دونوں نے گل بات کی تاکہ کہڑی گل ایک